البيت معجب اشتياق، فالسبط سار للعراق، وينادي وحسينا وحسينا وينادي وحسينا. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. عزيزان محترم، خطبه زهرانا انوسندان ما جناب فاطمة الزهراء سلام الله عليها فرماویو، والقصاص حقنا للدماء. جناب سیدہ سلام اللہ علیہ اکلام نے مجمع نے مخاطب تھے نے کہہ رہیا چھے کہ اے لوگو، خداوند کریم قصاص نے واجب کریو چھے، جے تھی کری انے جان حفاظت میں رہے، خون ریزی نہ تھائی، اتلا ماٹے خداوند کریم قصاص نے واجب کریو چھے. قصاص اتلے اگر جو کوئی خون کرے تو خون نو بدلو خون چھے. معصومونا کلام اے قرآن شریف نو سمجھن چھے، انے جے قرآن شریف نے اندر میں آیتو نازل تھئی چھے تے معصومونا کلامو تینی تفسیر طریقے ہوئی چھے. سورہ بقرہ میں آیت نمبر 179 میں آیت 179 میں خداوند کریم فرماوے چھے، وَإِنَّ لَكُمْ فِي الْقِصَاصِ حیاتن یا اولی الالباب. انی تمہارا ماتے قصاص ما زندگی سمائی لی چھے. قصاص اتلے اگر جو کوئی خون کرے تو خون نو بدلو خون چھے. جے ہر ایک آسمانی کتابوں اندر ما آ حکمو نازل تھے چکیا چھے کہ دانت نہ بدلی ما دانت آپو ما آوے، انی اگر جو کوئی نو ہاتھ توڑی ناکھے تو اینو قصاص چھے، اینو بدلو آپ وام آوے. عزیزان محترم، ظاہر ما تو جے لوگو اجان چھے، جے لوگو پوری ریتنا سمجھتا نتھی، تیو شریعت الہی نے خراب سمجھے چھے، انے خراب باتو کرے چھے کہ دھرم نندر ما تو قتل انے بدلا سوائی بھی چکائی نتھی. پن اگر جو کوئی آ کلام اوپر وچار کرے تو خدا کہے چھے کہ آ قصاص انے جی بدلو چھے اینا پچھوارے زندگی سمائی لی چھے. آئی عقل وارو، آئی سمجھدارو وچار کرو، چھے کوئی خون کریو ہوئی، جے قاتل ہوئی تینو بدلو قتل چھے، اے قاتل نے قتل کروا تھی، مقتول کے جی قتل تھے چکیو چھے تینے دنیا ما پاچھو لاؤشے نہیں، پن આ કાતિલ ને સજાએ કતલ આપવાથી બીજાઓની જાન બચી જાય છે. અગર જો કોઈ ચોરી કરે તેના હાથ કાપવામાં આવે તો આ હુકમ ઉપર અમલ કરવાથી કેટલી અમાનત થઈ જશે ગામમાં, કેટલી સિક્યુરિટી થઈ જશે ગામમાં, અને જે લોકો કેદમાં સડતા હોય એના કરતા આવા જે સજાઓ છે તેનાથી આખા શહેર ના અંદર માં, આખા મુલ્ક ના અંદર માં, આખી દુનિયા ના અંદર માં અમાનત અમાનત થઈ જશે. અગર જો કોઈ ઝીના કર્યું અને જે ઝીનાના કાયદા કાનૂનો છે શરિયત મુતાબિક અગર જો તેનો સજા દેવામાં આવે, અગર જે હકીકી વાજીબુલ કતલ છે તેઓને કતલ કરવામાં આવે તો દુનિયાના અંદર માં અમાનત અને આરામ ફેલાઈ જશે. અગર જો ખુદાના હુકમ પ્રમાણે અમલ કરવામાં આવતું હોત અને જે ગુનેગારો છે તેઓને ત્યારથી જ હજારો વર્ષ પહેલા અગર જો તે પહેલાની સજા મળી ચૂક્યું હોત અને આજ સુધી અગર જો તે ખુદાના હુકમ પ્રમાણે અમલ કરવામાં આવતું હોત તો તે હજારો વર્ષ પહેલા જેને સજા મળ્યું હોય તેને જોઈ જોઈ અને બાકીના લોકો વર્ષોના વર્ષ સુધી તે એ ગુના નહીં કરે, તે એ ખરાબી નહીં કરે અને આખી દુનિયાના અંદરમાં અમાનત અને સિક્યુરિટી વધી જશે. તો
سار للعراق وينادي وحسينا وحسينا وينادي وحسينا. اوگنتریس جمادی الاخر آج نی تاریخوں ماں سید محمد ابن امام حادی علیہ السلام نی وفات نو دیوس چھے کہ جے 252 ہجری سن ماں آ دسمے مامنا دکرا محمد انتقال پامیا چھے. اوگنتریس جمادی الاخر آج نی تاریخوں ماں مالک اشتر نا فرزند ابراہیم 71 ہجری سن ما شہید تھیا ہتا. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وحسينا صرت أبكي وحسينا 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 وينادي وحسينا.